Sport, Popo Sport, Topo Sport, Topo Sport, Popo Sport, Popo Sport. سلام زخبركم تغطاتلتي كلاي على توزينا سبورت النهو سناي مكتتال لو معمد مبل 110 سلستن غزيو زكير زلو تور دي فرانس تمالي يعرفو دحرمو علو لومي 166 نت بشدشت كيلومتر رحقات بزشفنة عسراي مدرخ قصيلو وعيلوم از مدرخ كلتا ناي كاتاغوري حاد 4 كاتاغوري سلسته كلتا خا كاتاغوري كلتا درجة زنبروم ترر تعاقب زحزله بمنبارو اتوم ناي غزي تقرادم تيوم سنابوهم قتيروم كقلسوا وعيلهم بينيام قرماي زركبهم قتاليا ماليا نموسار زت اماتهم زلو تقرادم تغن اتا 15 كيلومتر تراي مشفنو زنبرت ناي نتبي قصبتا وددر ترايا تقدسهم نيرام ناي صباح مبل 10 مدرخ اب غولغول تودان اموداتا خا كاب تقداماي زوص وسدن 7 نتبي كسابتي مبل 18 درجه زحزه زوهابو كلتا نتبي تزرغيحو بمهلاو وناني قتاليا ماليا زلو مات بيدرسن لمون لكع كم ناي تاشعي مدرخ 25 نتب زوصدلو كنتاتيو انا ديوم اب قداموت كيلومترات بشكلت تبلاشي كوانت نبره قلطيفو ناب عباي غجله مستصنبرغن كوينسي منس زركبهم تقلادم تكلب ليدل تريك اب قدمي تغتيروم فطنت ناي تولدر كبرتعيم ترايوم اتحساب اتوم قتليا ماليا نموسار زق على سوزلو بينيام فليبسن تيم ميرلر اب تقدم تاصبتا ولدر زنبرت عقب كترفمو نسخ بينو 25 نت بوسيدو فلليو كعبي نيروم از تكنيك قدم صوتاون فلوط بمنبارو بينيامن فليبسنن كاب نهر عباي غجله مقراص كابي خلو تيم ميرلرغن غنا اب تقدامي كيلومتر ناي تعقبي تريفوم بيترسن بعل بينيام انت زي ترفلو نتا ناي نطب قصبتا وردرغن انت قراداماي استانا ماكس كانتر بربع غوما قديمو كعوتلا بمخالو 25 نطب وسيدو ماكس كانتر نتن 10 نطب كوسدن كلو بينخا نياسفر فليبسن قديمو حنصاص بمرغاز 16 نطب يحيزوم بيدرسن ون 14 نطب رخيبيوم تيم ميرلرغن بقدمت مالن لومن زخونه نطب كحسل زي كعله بيدرسن 65 نطبي بينخا 36 نطبيهم كسيبوملوم دحرزا ناي نطب قصبتا وردر ازوم تقرادمتي اب دحريت كوينوم صباح اب وسان وردر زخونم حيلك عقوبيهم ترايوم انت اتوم ناي غزي تقرادمتغن غجلتات اب رأس غجلتات كام مفتار دو ايبولون ريتشارد كاراباس اب تنفتنت ناي موداتا كيلومترات متقعت فنيو ني 50 كاليت فليان صيف كوان تنبره معلتو غن اي نبرتن بعل بج اماليا تادي بوغاشر اوشت فرق كيلومتر اركيبو غديف وكخيد اي تصقمن بوغي خا نايزا عمد سالسيتي ناي مدرخ عوتو اب تور دي فرانس كا مبل 24 ناي مدرخ عوتو نبينو صنبيلو ابزنايلو مدرخ ابتن ناي كبر مالياتات زمصلوت انت دالو خوينو تقددما يو اي اي ايسا دلتيرو صعدا ماليا ناي ليدل تريك خوا ايسو اركيبولم ليدل تريك قطاليا مالياون بمنجدي مات بيدرسن كتحزا خلا اب ناي غانتا وددر كا ن يو اي اي ب 24 دقيقه 18 كاليتن بليصا اب قرميت يازلام أبجان نعقبن مالياتات بوغاشري مرح زلهم لومي نيوناس فينكرغارد بربعنا 4 كاليت فلي وصل زاعته ودما فلليو نفس الاستدقن 36 كاليتن بمدياب بج عماليا كمس وصدا دارغا رغوص يخوين زلهم اتزعبي هلق الرعيلو تسبي زقبرلو زلو ناينت بوددرغن صباحن دحر صباحن قتاليا ماليا نموساد وسنت زخونا مدرخات ككايديوم ابزن كلت مدرخات مار بيدرسن فلليو عقيبو مزوص قتاليا ماليا كابزبانو نموساد اصقام كخونيم نايلومي ناينت بقصبتا وردر دميركا بيدرسن ناي قتاليا ماليا نطبو ناب 293 ابرخ وزلم بينخا نتنحيزون زحدر نطبو 16 بونسخ 239 ابصيحون اللهم اب سالساي ترتازلو تيم ميرلرغن ابتن 213 ناي شام ناي مدرخ نطبي زلم فليبسن كا 205 نت يحيزو يقربولهم فليبسن كا 205 نت بحيزو يقربولهم
أمونغو بينن بيدرسنن زلو فللي ناب 54 يديبو بين خا نميرلير بعسران شدشتن نفليبسن كا ب34 بريصوم زلو سلازي صباح 161 نت ب3 كيلومتر رحقت أبز شفن مدرخ كلهم تقرادمتي نتنزل على 95 نت موساد حيال هلخكر يوم اتا أمونغو صوتا تكاير كصبتا وددر 27 نت ب8 كيلومتر مستوعزو طراي سلا تكاير بيدرسن هاديمو ناي مدمع تخولو صبيبيو البسين NSN تخون سويدال أبزن قداموت 10 كيلومترات زمعدو تقرادما ينتدعلو خينو از دنماركاوي كخونيوم أدلاي جبرانون اتا 4.9 ميتاويت مقنان زلوان 1 كيلومتر نوحات زلوا عقب حاجز كيتخونو دحرزا قصبتا ورد ريا زلا تقرادمتي أبسترف قعزوم حانتني 4 كاتاغوري زتحت مخاني ملكع زلوا عقب ترايسلة تصبيهم أموداتا لكع كم نايز حلفة مسقداموت 10 تقادمت نخوات سيو كسعر أبزد ماي بيني زيادة كخصب تسميز برلوم دحرت صباح وانتماساسا لمدرخ بمخانا بيني أبزن كلت معلتات نزن تنتي فنالو زلوا 54 نتبي كت أفاني خسعر سلازي صباحن دحرت صباحن أبكت أليا ماليا وسنت مدرخات بمخانن بأنكورينا كنكتاتلن كبرات تقاتلتي صباحن دحرت صباحن كاب ساعة 4 دحر قطر جميرنا بقطتا سفيحن موياون تنتانتات مس بروفيشنال تقلداماي إلياس أفوركي أبز شانل كنقربلكم مخاننا أقدمنا نحبر 4 جانتات صواق وانش عالم نمعتار كلتا سجونتات راي ترفني نيرو كسب حيد الساعات از فيديو مسرحو انت هجيجن فرنسا نتاني اوروبا شامبيون اوديقا نسالساي تخطات على عمد افتص عام بسي حزبل زينا ودو كوينو اللوم استاديوم دالاس لو مشت نقط محقراويان جانتات فرنسا نسبانيان كأنقد 7 شح كوف مباليو كدم ساعتاتيو كابسات نسقات مليوم فرنسا كاب سلسته غزين فصامه كتبصح اسبانيا ناي 2010 عوتا دقيمه رابعيتي وانچ اوروبان وانچ عالمن اب حدا غزي استعوتت غانتا كتكونين نابز ستاديوم مصين كل نعنتي ناب كيلان مبابين لامين يامالنين ام فلم تامسين اب 2010 كيلان مبابي نمجمريا غزيو اوانچ عالم مسيو اب لعلي ناي ليونيل ميسي غانتا اب غتماودي كام حلاف كلت شتتات بمزغاب شمو سماي سقيلو دحر 8 عامت كا اتناي لا ليغا مقناقنتو لامين يامال قيح ماليا تخدينو ناتو ناي وانچ عالم مصحف كغنصل دلو كوينوم كاب يامالن مبابين وصاون كابتم شدشت زلعله امزغبت شتوناي زوددر اتم حموشته ابزن تريفن زلوا 4 غانتات مهلاوم كال توسخي فوليار استيوم كيلان بابيخا مس حدش كبر وصن ميسي كمعراره حنت شتو تريفاتو بمهلاوا ستاديوم دالاس نز تاريخ سندلو يخل دوم زبل حتو اب قدمي كوفينو نيروم ولاكوا نرست فرنسا كيلان بابين تعبللو مايكل اوليسون ابزغطم حنت شتو كتمزغب حاجز مزغبر بشدشتن شتو زخوناكو اساسو مقرب مسبيله بحبار اب حدا وانچ عالم زبزح ناي شتو حاجز زغبره تصاوتاي كبا العدل نيرويوم اسبانيا كساب زمشت اب شدشت صوتاتات 11 شتتات امزغيبان تمصت اتي قتاليتن ازيا قتاليتن شتتات زمزغبلا ميكيل مارينوغن جغنا مسمر متقعتا كنسو اب تغيرت ومبر كوفيلو نابز ستاديوم اتيوم فرنسا كاب شدشت صوتاتات 16 شتتات امزغيبيا نتي اب زوردر حنت شتت رايس تمزغبو مسمر مكل خال اسبانيا كتفتنو اتيام ديدر دي شامب ابصوتا كرتلوتات چومناي نمسمر مكففالو كمرسو خلو بصغاماي كونفوخا ندزيخ دوي كوفابيلو نبرالي بركولاي جميروم اسبانيا جن نتا انصار بلجيم زغطمت غانتا كمزلات تحيزيا قريبا از مالتكا فابيان ريوز نبيدري كوفابيلو جميرو مالتيوم ميكيل مارينو سالساي تأمر نمسرح تصنيحو زرسن تصاوتاي كوينو اللوم اسبانيا ابز صوتا كم دخم غون فرنساي لاكت نزمزو تقل مسمر مكفالا مخانيو اقديمو تغليصو نيرو 16 شتتا زمزغبه مسمر مدقعتا بربعت تصاوت تهانيصو ززارب يبلون مسمر مكل خلاون كلت شتتا طرايو اب 6 تصاوتات اتيوم يخون امبر ولاون چومناين تتملسه كلت كفافلت طراي زحزه ماكلاي بوتا اسبانيا كتعبلو ليو اتتنبيت زلو
ፋቢያን ሪዩዝ ሮድሪን ዳኒ ኦልሞን አብዝ መስመር ዝለዓለ ዕማም ዝተዋህቦም ተጻወትዮም ነይሮም ወቅዓዊ ደርፊ ዋንጫ ዓለም 2026 ሻኪራ ከም ናይ ቴሌፎን ጻውዒት ኣብ ስታዲየም ዳላስ ምስድ ሃየት ግጥም ክልተ ዓርሞሽሽ ጋንታታት ኤውሮጳ ብወግዒ ተኸፊቱ ላሚነ ያማል ትማሊ መበል 19 ዕለተ ልደቱ ጸምቢሉ ንስጳኛ መሪሑ ከይላን ምባፔ ከዓ ሰውራ ፈረንሳ ዝጀመረሉ መበል 237 ዓመቱ ኣብ ዝጸምበለሉ ጋንቱ መሪሑ ጾታ ጀሚሮም ኣብ ቀዳሞት 10 ደቂቕ እስጳኛ ዝበዝሕ ግዜ ኩዕሶ ክትቀባበል እንተዘይ ኮይኑ ካልእ ዝጥቀስ ዘይነበሮ ኮይኑ ይሓሊፉ ከም ውጽኢቱ ከዓ ማእከላይ ዳኛ ንፈለማ ግዜ ዘፋጽየሉ ኣብ ሻምናይ ደቂቕ ናይ ትግጥም ኣድሪያን ራቢዮት ንዳኒ ኦልሞ ኣብ ከባቢ ልዳቱ እግሩ ብምርጋጹ ቅላዕ መቕጻዕቲ ንስጳኛ ክህብ ከሎ እዩ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ልዕሊ ዝኾነት ጋንታ ንፈረንሳ ዝሰዓረት እስጳኛ መሪሕነት ክትትሕዛ ትኽእል ጽብቕቲ ዕድል እኳ እንተነበረት በይና ግን ጽቡቕ ገይሩ ስለዘይሃረማ ገና ናብታ ዝግባእ ቦታ ከይበጽሐት እያ ተጋጭያ ተመሊሳ በንጻሩ ፈረንሳያ መልሰ መጥቃዕቲ ብዝገበረትሉ ከይላን ምባፔ ምስ ሰለስተ ተኸላኸልቲ እስጳኛ ተራኺቡ ሓደገኝነቱ ኣርኢ ነይሩ ፔድሮ ፖሮ ካብ ድሕሪት መጺኡ ጸቕጥ እንተዘይፈጥረሉ ነይሩ ምናልባት ከይላን ምባፔ ሓንቲ ካብ ዝበለጸት ሸቶታት ናይ ዝውድድር መመዝገበ ነይሩ እስጳኛ ኩዕሶ ክትሕዝ ፈረንሳ ከዓ ብመልሰ መጥቃዕቲ ክትወራ ዲደር ዲሻምፕ ዝተሰማምዐ እዩ ዝመስል ነይሩ እስጳኛ ኣብ ልዳቱ ብብዝሒ ኩዕሶ ክትሕዝ እንተደኣ ክኢላ ግን እቲ ሓደጋ ብኡ መጠን ከም ዝዓቢ ንጹር ነይሩ ከም ውጽኢቱ ከዓ ቅድሚ ናብ ናይ ማይ ዕረፍቲ ምውፅአን ናይ ጸጋም ተኸላኸላይ ፈረንሳ ዲንያ ዘይረኣያ ኣብ ኣየር ዝነበረት ኩዕሶ ክሃርም ንላሚነ ያማል ስለ ዝሃረሞ እስጳኛ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ረኺባ ኣብ ውሳነ ዳኛ ዘካታ ኣይነበረን እንተ ተኸላኸላይ ግን ንሽቶ ገጻ ዘይቀረበት ኩዕሶ እሞ ከዓ መን ኣብ ቅድሚ ኢሎ ከይረኣየ ክሃርማ ብምፍታኑ ዝተረኽበት ብምዃና ዲሻምፕ ሕጉስ ኣይነበረን ብቐሊሉ ከኣልያ ዝነበረ ኩዕሶ እዩ ንስጳኛ መሪሕነት ክትሕዘሉ ትኽእል ዕድል ሂብዋ ኣይርዛቤል ድማ ብጸጋማይ እግሩ ቀሊዑ ኣብ የማናይ ኩርናዕ ሰኪዕት ፈረንሳ ይዕሊብዋ ፈረንሳ ንፈለማ ግዜ ኣብ ዝውድድር ተመሪሓ ሕማቕ ኣጀማምራ ፈረንሳ በዝደው ኣይበለን ብሉጽ ተኸላኸለያ ዊልያም ሳሊባ ኣብ ሕቁብ ዝተሰምዖ ቃንዛ ገና ጸወታ 30 ደቂቕ ጥራይ ተላዒልዎ ከሎ ብላይክሮይክስ ተቐይሩ ክወፅእ ተገዲዱ እዚ ዜና ንፈረንሳ ጥራይ ዘይኮነ እተጻዋታይ ናይ ሕቆም መጥባሕቲ ከካይድ ይበሃል ብምንባሩ ንኣርሰናል እውን ምስ ምጅማር ፕሪምየር ሊግ ጽቡቕ ዜና ዘይክኸውን ይኽእል እዩ ፈረንሳ ልክዕ ከምቲ ኣቐዲሙ ዝተገመተ ኣብ መስመር ምክፍፋላ ክትምዝመዝ እያ ተራእያ ተጻዋት እስጳኛ ዋላውን ንዘጥፍእዋ ኩዕሶ ኣብ ምምላስዮም ውጽኢታውያን ነይሮም ኣብ ዝሓለፉ 11 ግጥማት ዋንጫ ዓለም ኣብ ግጥም ፍርቂ ፍጻመ ቀዲማ ሸቶ መዝጊባ ኣብ መወዳእታ ዝተዓወተት እንኮ ጋንታ ክሮኤሽያ ነይራ ኣብ ዝቐዳማይ 45 ደቂቕ ብዝተረኣየ ጸወታ ድማ እስጳኛ ካልኣይታ ትኸውን እያ ትመስል ነይራ ሓላው ልዳት ፈረንሳ ማይክ ሜይጋን ንዘጥፋ ኩዕሶ ያማልን ዳኒ ኦልሞን ኤግዚቢሽን ብዝመስል ምቅብባል ናብ ፋቢያን ሪዩዝ ዘብጽሕዋ ኩዕሶ ዳዮት ኣብ ማካኖ እንተዘይውፅኣ ነይሩ እዚ ግጥም ብእዋኑ ተዓጽዮም ተባህለ ነይሩ እታ ኣብ ዝሓለፈ 6 ግጥማት ክንዕዘባ ዝቐነና ፈረንሳ ሎሚ ግድት ዝግባእ ፈተነ ረኺባ 4 ቀስታ ከይላን ምባፔ ባርኮላ ኦሊሰን ደምበለን ካብ ሜዳ ዳርጋ ህላውነቶም ዘጠራጥሪ ነይሩ ክባህል ይከኣል እዩ ንኣብነት ከይላን ምባፔ ካብ ውሽጢ ልዳት እስጳኛ ዝሓዘን ኳዓሳሱ ካብ ጸወታ ወፃኢ ዝኾነሉ ቁጽሪ እዩ ዝበዝሕ ነይሩ ዋላ እኳ ብሓፈሻ ኣብ ዝቐዳማይ 45 ደቂቕ ካብ ክልቲአን ጋንታታት ሓንሳብ ጥራይ ማለት እታ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ጥራይ ናብ ታርጌት ዝተቐልዐትን ተነበረት بحفش اجن اسبانيا زحشت غانتا خوينيا بناي حدا بادو مريحنت نعرفت وصيا رودري زغلسو زنبره مسمر مكففال اسبانيا نيكيلان مبابي يخون نمايكل اوليس زمغب مسمر كبتكو بمخالو فرنسا كتشجر يا ترايا فابيان ريسن اليكس بينانون تشومناين رابيوتن قدميت زخدلو كفوت بوتا كم زي رخبو مغباروم كال بلچ اسبانيا ينيرو كيلان مبابي دما بأيمريك لابورتا باو كوباريسن تتحيزو كاب أكلات غانتو كم زغللي خوينو لكع كم حلا ولداتو 15 غزيت راي دما كعسو تنكيفون عرفتو وصيوم
ኦሊሰ ብፍላይ እቲ ኣብ ርእሲኡ ብዝፈጸሞ በደል ብጫካር ዝወሰደ ኮኩርያ ኣብ ኣካላዊ ኩናት ከእትዎ ይኽእሉ ደንበለ ከዓ ፈረንሳ ብ58 ሚእታዊት ዕብለላ ጸወታ ስጳኛ ኣብ ዝተበልጸትሉ ዝያዳ ብጸጋማይ ክንፊ ምስ በርኩላት ትጻወት ትፍትን ብምንባራ ተነጺሉ እዩ ወልሓደ ከይገበረ ንዕረፍቲ ወፂኡ እቶም ቀተልቲ ዝበሃሉ መሳርሒታት ፈረንሳ ዘይከም ዝሓለፈ ኮይኖም እታ ዋንጫ ከተልዕል ሙሉእ እምነት ተነቢሩላ ዝነበረ ጋንታ ድማ ኣብ ሓደጋ ወዲቓ ድሕሪ ዕረፍቲ ዲዴ ዲሻምፕ ለውጥ ገብር ኸውን ዝብል ትጽቢት ተታሒዙ እዩ ጸወታ ኣብ መስመር ምክፍፋሉ ንራብዮት ኣውፂኡ ነቲ ብማንቸስተር ዩናይትድ ተጠሚቱ ዘሎ ማኑ ኮነ ብምእታው ደጊሙ ጀሚሩ ሮድሪ ዳርጋ ዘይበጽሖ ቦታ ናይ ሜዳ የለን እንተተባህለ ምግናን ኣይከውንን ንሱ ምስ ፋቢያን ሪዩስ በሓባር 17 ግዜ ኩዕሶ ንምምንጣል ምስ ተጻወት ፈረንሳ ተጋጭዮም ኣብ 14 ድማ እዮም ተዓዊቶም ዲሻምፕ ንኮነ የእትዩ ሚዛን መስመር ምክፍፋል ክዕሪ እንተፈተነ ክኾነሉ ግን ኣይከኣለን ምክንያቱ ድሕሪ ዕረፍቲ ኣብ መበል 58 ደቂቕ ልዳት ፈረንሳ እምበር ሰኪዕት ስጳኛ ክንቀሳቐስ ኣይተራእየን ተኸላኸላይ ቶተንሃም ፔድሮ ፖሮ ምስ ዳኒ ኦልሞ ተረዳዲኡ ዝተቐበላ ኩዕሶ ናብ ሸቶ ብምቕያር ፈረንሳ ኣብ ቅድሚያ ዓብ እምባ ደው ኣቢሉላ ዳኒ ኦልሞ ፈለማ ንያማል ብላዕሊ ኣብ ተመሳሳሊ ቦታ ሰደደሉ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ኮይና ሕጂ ከዓ ንፖሮ ናይ ዝውድድር ካልአይቲ ሸትኡ ሰሪሕሉ እታ ዋንጫ ዓለም ክትወስድ ነዛ ጋንታ ክትስዕር ኣለካ ክባህልላ ዝወርሐ ፈረንሳ ኣብ መበል 70 ደቂቃ ቁሩብ ክትበራበር ዝደለየት መሲላ ነይራ ቅድሚ ዝምሸት ማይክል ኦሊሰ ትሕቲ ብቕዓት ኮይኑ ካብ ሜዳ ተቐይሩ ክወፅእ ዝሕሰብ ኣይነበረን ሎም ምሸት ግን ዲዴ ዲሻምፕ ነታ ንሳድያ ኣይንሳን ጋጊዋ ዝነበረ ጋንትኡ ኩሉ ዘለዋ ምርጫታት ክፍትን ንኦሊሰ ብቸርኪ ቀይርዎ ቀዲሙውን ባርኮላ ወፂኡ ደዚኽ ደወ ኣቲኒርዩ ንሱውን ከምቶም ዝነበሩ ናይ ቅድሚት ተጻወቲ ክውሓጥ ይተራእዩ እንተቲ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ላሚነ ያማል ዘምፀ ዲንየ ግን ምውፅኡ ክሕጎስ ጥራይ ነይርዎ ካብ ተወሳኺ መዓት ያማል ይድሒኑ ጋሪ ኔቭል እተጻዋታይ ክሳብ ሕጂ እንታይ ክገብር ጸኒሑ ኣይተረዳእንን ክብል ከሎ ሮይ ኪን ከዓ ተጻወቲ ፈረንሳ ነንውልቆም ይጻወቱ ለው ክብል ነቒፍዎም ድሕዚ ዋንጫ ዓለም መዝነቱ ዝገድፍ ዲዴ ዲሻምፕ ልዕልቲ ኣብ ቀጠር በኣርጀንቲና ዋንጫ ምስተመንጠለ እዩ ክሓርቕን ተስፋ ቆርፅን ዝርአ ነይሩ ኣብ ዝግጥም ብታክቲክ በመዘኑ ዴላፉንተ ተበሊጹ ቀይሩ ዘእቶም ተጻወቲ ዋላውን ሓላው ልዳት ኡናይ ሲሞኒ ካብቦቱ ወፂኡ ከሎ ኩዕሶ ብዝግባእ ምቕላዕ ስኢኖም ወርቂ ጫማ ምስ ሓድሽ ክብረ ወሰን ዝለዓለ መዝጋብ ሸቶ ዋንጫ ዓለም ክሕዝ ተጸበዮ ከይላን ምባፔ ሓላው ልዳት ብዘይ ኩዕሶ ሃሪሙ ብጫ ካርድ ክወስድ ካብ ኩሉ ምርጫታት ከም ዝወፅእ ኮይኑ ንሰኔጋል 3-1 ንኢራቅ 3-0 ንኖርዌይ 4-1 ንሽወደን 3-0 ንፓራጓይ 1-0 ንሞሮኮ 2-0 ስዒሩ ዝመፀ ጉዕዞ ፈረንሳ ኣብ ዝምሸት ብስጳኛ ደው ኢሉሎ ዲደር ዲሻምፕ 11 ዓመት ከም ተጻዋታይ 14 ዓመት ከዓ ከም አሰልጣኒ ኮይኑ ምስ ሃገራዊት ጋንታ ፈረንሳ ዝኸዶ ጉዕዞ ብሕማቕ መዛዘሚ ተዓጺሎም ስጳኛ ከዓ ኣብ ታሪኻ ሎሚን ካልኣይ ግዜኣ ናብ ፍጻመ ዋንጫ ዓለም በፂሓላ ኣብቲ ፈለማን ፍጻመ ዝበፅሐትሉ ናይ 2010 ዋንጫ ዓለም ሻምፒዮን ክትከውን ከላ ሎሚ ከዓ ካብ እንግሊዝን ኣርጀንቲናን ክትጽበያ ናይ መወዳእታ ፊስካ ምስተነፍሐት ኩሉ ዝጽበዮ ዘሎ ጽባሕ ንግሆ ማዕከን ዜና ሊኢኪብ ንተጻወቲ ፈረንሳ ነጥቢ ክትህብ ከላ ከክንደይ ያክትቦም ዝብል እዩ ቴሪ ሄንሪ ንማዕከን ዜና ፎክስ ከዓጽፎ ከሎ እታ እንኮ ኣብ ዝውድድር ምስ ስጳኛ ማዕረክ ትወፅእ ዝኽኣለት ጋንታ ንእሽቶ ኣፍሪቃዊት ሃገር ኬፕ ቨርደ ምዃና ኣይትርስዑ ክብል እዩ ተዛሪቦም ክቡራት ተኸታተልቲ ነዝዕለ ዘደለናዮ ትሕዝቶ ዝተፈጺሙሎ ስለምክትታልኩም ነመስገን ሰላም ወሰናይ Sport, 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 sport.